نوبان سلا وسلبن أكجر سنانو تسلا بن سلا خرامت دنيا تو سلبن أرجو ما خالقا كيسا بدا فمن رحمة ساكي رب منو كن يا خسارة كنيا يوتين فيدمني تولني نو كن رحمة ساتيني نوبدا افتديني رحمة كيتيني لا إله إلا الله يا جتش قرر جتش جتش جالو يتمتر كان هي كمين دمني هم قيارا يا نمتي ربين كيسي تلجر मेरे ला इलाहा इल्लल्लाह बड़ा सहंदरा रब्बी सिफिलते दुनिया कनरा ला इलाहा इल्लल्लाह कुल फे बनु कररा या नम कनरगते बूते तकरारा الدنيا आखिरा सीतुलते जर्रानी नु बड़ा